دوستو، جتنے صاحبان، مہربان، قدردان تشریف آور ہوئے ہو، سارے دوستاں نی خدمت وچ پیار بھریا سلام پیش ہے۔ سلام تو بعد، جیسا کہ تساں سارے دوست اس گل تو بخوبی واقف ہو کہ اج نی تقریب سعید، خوشی نی محفل، محفل شیرخوانی بسلسلہ شادی و خانہ آبادی نے سلسلے وچ منعقد ہوئی بمقام مورگا۔ تو اج نے جڑے چیف گیسٹ دولہا اویس بھٹی صاحب، انہاں نی شادی و خانہ آبادی نے سلسلے وچ محفل شیرخوانی، جس نے وچ جناب خطہ پٹھوار نیاں دو بڑیاں مشہور آوازاں، بڑے اچھے معروف شیرخوان راجہ ندیم اختر اور نال جناب راجہ محسن عرفان اج انشاءاللہ اپنے فن نا مظاہرہ پیش کرسن۔ تو دوستو، خوشی نی محفل ہے، انشاءاللہ دو شیرخوان تساں کی محظوظ کرسن۔ تو بعد بامراد جتنے ادب نال محفل سنسو، انشاءاللہ دو شیرخوان تساں کی خوش کرسن۔ اور اج نا جڑا اے پروگرام ہے، اس نی خصوصی چاہت منیر بھٹی یو کے، شعیب بھٹی یو کے، طاہر بھٹی یو کے، عدیل بھٹی یو کے، نعمان بھٹی، راجہ ارسلان، عدیل شہزاد اور دیگر جڑے بھٹی برادران نے، نعمان بھٹی صاحب، عدیل بھٹی صاحب، عثمان بھٹی صاحب، شعبان بھٹی صاحب، عمر بھٹی صاحب، طاہر بھٹی صاحب، ثاقب بھٹی صاحب، حارث بھٹی، دانش بھٹی صاحب، توقیر بھٹی صاحب، اشفاق بھٹی صاحب، وقاص بھٹی صاحب، انیل بھٹی صاحب، آصف بھٹی صاحب، افتخار بھٹی صاحب، اسرار بھٹی صاحب، نثار بھٹی صاحب، تیمور بھٹی صاحب اور مدثر بھٹی صاحب، راشد بھٹی صاحب، ماجد بھٹی صاحب، ابرار بھٹی صاحب، بلال بھٹی صاحب، راجہ ارسلان، عادل کھوکھر، وسیم بھٹی صاحب اور ندیم بھٹی صاحب۔ تو بلا تاخیر جناب راجہ ندیم صاحب اور راجہ محسن صاحب، صد بسم اللہ جی۔ دوستو، زوردار تالیاں نال استقبال کرو راجہ ندیم فخر جاتلی اور میرے بھائی جناب راجہ محسن صاحب، صد بسم اللہ جی آیاں جی۔ ویلکم، صد بسم اللہ جی آیاں جی۔ فخر پٹھوار راجہ ندیم صاحب اور راجہ محسن صاحب، صد بسم اللہ جی آیاں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جتنے بھی دوست اج نی اس تقریب سعید وچ موجود ہو، ساریاں کی میری طرفوں اور محترم جناب راجہ ندیم صاحب کی طرفوں اور ساڑی اس ٹیم کی طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد السلام دوستو، اج نی یہ خوبصورت محفل ساڑے بھائی جناب اویس بھٹی صاحب نی شادی و خانہ آبادی نا سلسلہ ہے۔ اساں اور تساں آپس وچ اکٹھے ہوئے ہاں۔ کوشش کرساں کہ جس طرح تساں دوستاں بھراں پیار اور محبت نال یاد کیتا، انشاءاللہ العزیز تساں کی ہر لحاظ نال محظوظ کراں۔ خصوصی چاہت ساڑے محترم جناب منیر بھٹی صاحب یو کے اور شعیب بھٹی صاحب یو کے، طاہر بھٹی یو کے، عدیل بھٹی، نعمان بھٹی، راجہ ارسلان صاحب اور عدیل شہزاد بٹو اور راجہ عامر پنجاب پولیس۔ انہاں دوستاں نی خصوصی چاہت، اساں تساں نی خدمت وچ حاضر ہوئے ہاں۔ کوشش کرساں کہ جڑے چند لمحے تساں نے درمیان آں، انشاءاللہ ہر لحاظ نال تساں کی محظوظ کراں۔ تساں بھی کوشش کرے کہ جڑے اج چند گھڑیاں نا اساں نا آپس وچ ملاپ ہے، اچھے تو اچھے انداز نال گزرے۔ کوئی ایسی گل نہ کرے جس نی وجہ تو محفل نی رونق خراب ہوئے۔ اساں پوری کوشش کرساں کہ جس طرح تساں بھرا پیار اور محبت نال یاد کیتا، تساں کی ہر لحاظ نال محظوظ کراں۔ ایک دفعہ حسب معمول حضور نبی پاک حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نا بلند آواز نال کلمہ پڑھو۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تھوڑی دیر دوست تساں کی ساتھ سناسن، اس تو بعد محفل شیرخوانی۔ بسم اللہ۔ الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے واجب القدر بزرگوں اور عزیز دوستو، جس طرح کہ پہلے میرے بھائی موسم تساں کی دسیا کہ اج نی یہ بزم ساڑے بھائی اویس بھٹی نی شادی و خانہ آبادی نے سلسلے وچ طے ہوئی۔ ساڑے محترم جناب منیر بھٹی صاحب یو کے تو ساڑی بزم وچ تشریف فرما، اور شعیب بھٹی صاحب، طاہر بھٹی صاحب اور عدیل بھٹی اور نعمان بھٹی، انہاں بھائیاں نی چاہت اور محبت نال اساں تساں نی خدمت وچ حاضر ہوئے ہاں۔ چند ساڑے بھرا جناب راجہ ارسلان صاحب، عدیل شہزاد، راجہ انڈر پنجاب پولیس۔ میاں صاحب نا شعر کہ ساڈا ساڈا ہتھاں دا نہیں، اے کرماں دا ویلا، مولا جانے نال سبب دے کد ہوسی مڑ میلا۔ اے خوشی نی محفل، پیار اور محبت نی محفل ہے۔ انشاءاللہ اساں کوشش کرساں دوئے بھرا جو کہ جاننے ہاں، تساں بھرا کی اچھی محفل سنائی۔ بسم اللہ۔ واہ جی واہ۔ اللہ تے نبی دا نام لے کے۔ اللہ تے نبی دا نام لے کے او پنجواں فرضاں نوں دتی ہوئی جان۔ سار خاکی، بندہ خاکسار آں، او رہنا عاجزی وچ اوئے اصول اپنا۔ ہو کبر اداریاں نندر وفادیاں۔ او نیواں ہو کے جینا معمول اپنا۔ ہو گیت اس دی محبت دے گائی جانا جس نوں کر لیا دلوں قبول اپنا۔ او مخفی طمع کوئی لالاں جواہراں دی نہیں۔ او راضی چاہیدا نہ کوئی رسول اپنا۔ کرم بھی اس دا کریم دا مقابل، اس کوئی نصیحت کردا تیری۔ ہو خبرے کیڑے طفیل دفن ہوئے اندر۔ اے تھوڑی بہت بن گئی ہے بات تیری۔ او علم و عدل سی خالی کمال میرا، شکر قدر کردی مخلوقات میری۔ ہو بندہ عاجز آں فخر دی گل کیڑی۔ اے مٹی ہے شاید اوقات تیری۔ پیش کیتا۔ ایک دو بول میرے بھائی قمر افضل نے لکھے ہوئے، اس طرح۔ آنا او جاگ جاگ او غافلا جاگ جلدی۔ او جاگ جاگ او غافلا جاگ جلدی۔ ملاں واجاں تے واجاں لگا رہیا۔ او رات مک گئی اے، پو پھٹ گئی اے، تینوں اللہ دے گھر بلا رہیا۔ او تک لے باد صبا بھی جاگی اٹھی۔ او تک لے، تک لے باد صبا بھی جاگی اٹھی۔ اے سارے چمن نوں پئی جگاوندی اے۔ پھل ساریاں پتیاں کھول کے تے او شاید ساری کو ذکر خدا رہیا۔ پھل ساریاں پتیاں کھول کے تے شاید کر ہو ذکر خدا رہیا۔ او چوں چوں دی پئی آواز آندی، اے تے کناں وچ گھول کے رس پاندی۔ اے چڑیاں دا ذکر ہے صبح ویلے، کردا صبح دا نور پھیلا رہیا۔ آنا تیرا چکر کدرے، او دور ویرانیاں وچ، اے ہائے کلو کلو دی پیا آواز کردا، او کالا تتر بھی، واہ سبحان قدرت پر مالک دی حمد و ثنا رہیا۔ کالا تتر بھی، واہ سبحان قدرت کر مالک دی حمد و ثنا رہیا، لیکن اے غافل انسان تو کیا کر؟ ہن اوئے اٹھ غافلا نیند نوں چھوڑ جلدی، او سجدہ ریز ہو جائے اس نوں کر راضی، او قدم قدم دے اتے اوئے افضال جیڑا۔ او قدم قدم قرآن ہکو۔ او ساڈا دین ایمان قرآن ہکو، کوئی نیت کے پھیر سلام دے دے۔ او کوئی کعبے وچ پھرن تے اور آکھن، باد صبا نوں کوئی پیغام دے دے۔ او ساڈا کوئی اعتراض نہیں ہو سکدا، اے سبھے رونقاں لائیاں نی یار خاطر۔ کوئی جنگل وچ عام کلام آوندا، او کوئی مسجد وچ خالی کلام دے دے۔ میرے مولا کریاں معاف، اج موسیٰ دی ریس کیتی، اے تیرا کرم ہے، پردیاں وچ رہ کے اج اپنے تصور دا کر قیدی، میرے دیدیاں نوں بے اہتمام دے دے۔ او تائیں آکھیا اپنے سنگ تائیں، اے ہتھ اٹھا کے آکھو قضا آوے۔ ایہو عادت ہے ساڈیاں سوہنیاں دی، او دیدار اپنا وقت شام دے دے۔ او جو وی آکھدے نے، کفر ہی آکھدے نے، اے کیتا کفر تے دین ایمان ملیا۔ اے بے درد لوکی تیرے فرش اتے او کڑی پل نہ کرن آرام دے دے۔ آنا چھڈو لالچ وے، او محبتاں کرو سچیاں، گل راز والی جیڑی کہہ بیٹھا، اے میرے ساقی سرکار دا کرم اتنا، میں کمینے نوں جام پہ جام دے دے۔ میرے ساقی، میرے ساقی سرکار دا کرم اتنا، میں کمینے نوں جام تے جام دے دے۔ ہن او کئیاں پڑھائی حقیقت دی راہ پائی، او کئیاں غور نہیں کیتا عطا اتے، او ذہن کعبہ بنا کے بت ہوئے والے۔ او ذہن کعبہ بنا کے بت ہوئے والے۔ او پڑھن واسطے نال امام دے۔ اللہ، اللہ دی اپنی۔ صاحب جی، حمد رباعی تو بعد چند رباعیاں، قربان جاواں حضور آقا نامدار تاجدار مدینہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نی شان اقدس وچ چند بول ساڑے بھائی جناب دولہا میاں اویس بھٹی صاحب نی اجازت ہے اور منیر بھٹی صاحب یو کے، شعیب بھٹی صاحب یو کے، طاہر بھٹی صاحب یو کے اور عدیل بھٹی، نعمان بھٹی اور جناب راجہ ارسلان صاحب، عدیل شہزاد بٹو اور راجہ عمر پنجاب پولیس نا بھائیاں نی اجازت ہے۔ بسم اللہ جی۔ چند شعر تساں کی حمد رسول، حمد رسول مقبول نے حوالے نال تساں کی سنانے آں، اس تو بعد پھر محفل نے رنگ چینج کرساں۔ بسم اللہ۔ لکھدا اے سجنا جیڑی رات سرکار دے جنم والی۔